بسم اللہ الرحمن الرحیم۔ نحمده ونصلی علی رسوله الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، التائب من الذنب کمن لا ذنب لہ، او کما قال علیہ الصلاۃ والسلام۔ معزز سامعین، مروچی من شمئے دیما توبہ نصوح ءِ شرائط بیان کنگ لوٹاں۔ یاد بکن منی دوست و عزیزاں، وہدے کہ تو ترا چی گناہ سرزد بی، اگر تو گوشے من استیں اے گناہانی معافی لوٹاں اللہ ءِ کرا، توبہ و استغفار کناں، گڑا توبہ نصوح واسطہ سئے چیز آ شرائط تہا کیت۔ پہلا اشیں کہ تو ہمے گناہ تہا مبتلا ئے، فوراً اے گناہ یلا بدے، پہلا شرط۔ اور دومی اشیں کہ آئندہ نہ کنگ ءِ عزم بہ بی کہ اے گناہ ما کتا بیتا، اے عزم بہ بی کہ آئندہ من استیں گناہ نہ کناں۔ سیمی ہمشیں کہ ہمے گناہ تہا مبتلا بیتگے ترا شرمندگی بہ بی۔ اے سئیں شرائط اگر تئی تہا بیتاں تو ہمے بسمجھ کہ تو توبہ نصوح شرائط یعنی مکمل پالو کتگ۔ منی دوست و عزیزاں، التائب من الذنب کمن لا ذنب لہ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ گناہ چی توبہ کنوک ءِ مثال ہمائیں کہ گویا کہ آئی گناہ نہ کتا۔ آ کہ اللہ ءِ کرا وتی گناہانی توبہ کنتیں تو ہمے بسمجھ کہ ایشی گناہ نہ کتا۔ اور آ مردم کہ گناہ یعنی گناہ چی توبہ کنتیں، التائب حبیب اللہ، اللہ باز دوستیں بندہ۔ دوست و عزیزاں، انسان تو گناہگار ایں، انسان ءِ گوما گناہ سرزد بی، لیکن انسان ہر حال ءَ اللہ ءَ یاد بکن، اللہ ءِ کرا وتی استیں گناہانی معافی ءَ بلوٹی۔ دعائیں کہ اللہ تبارک و تعالی مارا شمارا تمام گپانی سر سی عمل کنگ توفیق دے۔